تے تہاݙے کول چند ہک سوال کرݨے ہن، جواب ݙیسو سانوں۔ ڳالھ پتہ کے؟ ماہی تاں میرا کھڑا ٻہوں دور اے۔ ہاں، اڄ یار بھتریجے کوں فون ماراں، ٻٹ کڑاک لاواں۔ او السلام علیکم بھتریجا ڈھولو، او کیا حال ہن؟ اوئے آ ونڄ یار، تیری یاد آئی ہے، ٻٹ لاویے، چل آ ونڄ۔ اچھا، اڄ تے چاچے یاد کیتا مینوں۔ سائیں میں حاضر، کم ول آ کریسوں۔ پہلے تہاݙی ڳالھ سݨدا آ کے۔ یہاں پہ کیا ہو رہا بھائی؟ السلام علیکم چاچا بھولو۔ وعلیکم السلام بھتریجا ڈھولو۔ ٻہو پتر، تشریف رکھ۔ کیا حال ہے سائیں، ٹھیک ٹھاک؟ اللہ دا حکم ہے سائیں، تساں سݨاؤ۔ تکڑے، راضی بازی؟ سیٹ بھتریجا، ٻیا توں حال ݙے زندگی دا۔ سکون ماحول۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ݙاڈھی پد مارا چاچے واسطے ہیں۔ تساں فون کیتا، اساں حاضر۔ محبتاں، محبتاں بھتریجے، محبتاں۔ کیا سݨاؤ؟ چاچا پراݨے بندے ہو، لڳدا ہے کھجی دی تھوڑی بݨوائی ہوسی تساں۔ تے تہاݙے کول چند ہک سوال کرݨے ہن۔ امید کردا کہ جواب ݙیسو سانوں۔ میں گالی نہیں دے سکتا۔ فیملی۔ بھتریجا ڳالھ پتہ کے؟ توں ہݨ کر ݙتا مینوں مجبور۔ پہلے تاں توں اے ݙس، اے سوٹی تینوں کھجی دی لڳدی ہے؟ تھوڑا سا بہن کا لوڑا آ کیا؟ اچھا چاچا بھولو، اگر اے کھجی دی کوئی نہیں، ہاں۔ تے کیا شے دی ہے بھائی؟ او میرا پتر ڈھولو، اے بݨی ہوئی ہے، بانس دی وٹی ہوئی ہے۔ اچھا، اڳے میں آہدا وچ ولاکے۔ اے وٹوائی ہے میں سپیشل۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا، ہݨ توں ٻیا ݙس، تیکوں جو میں سݙوایا ہے۔ ہاں۔ کیویں آیا؟ تیکوں کئیں سݙیا؟ آیا کیویں؟ تھوڑا سا بہن کا لوڑا آ کیا؟ ساݙے نال ایہو جہیاں ڳالھاں کریسیں۔ جی ہاں۔ بندہ تھوڑا جیہا تجربہ حاصل کرݨ آ ہی ویندا ہے۔ تساں الٹا مینوں پٹھی ڳالھ پئے کریندے ہو۔ اچھا بھتریجا، ڳالھ پتہ کے؟ نہ، نہ۔ اچھا۔ مینوں اے ݙس، تینوں تجربہ کس شے دا چاہیدا؟ آلو گڈݨ دا، وصل گڈݨ دا، بھنڈی گڈݨ دا، کدو گڈݨ دا؟ بس، بس، بریک، بریک۔ کجھ الفاظ اے پچھݨا چاہنا میں۔ جی، جی، پچھو۔ سمجھدار بندہ، اچھا، وقت گزاری بیٹھے ہو۔ تہاݙے کول ڈھیر سارا تجربہ ہوسی۔ تساں میکوں اے ݙساؤ کہ تساں کیویں وقت گزارا ہے، اس وقت کیا کیا حاصل کیتا ہے؟ تھوڑی سمجھ بوجھ ساکوں ݙیو، کوئی اساں اپݨے پلے ٻدھوں۔ بھتریجا، الحمدللہ، 40 سال دی عمر وچ او کجھ حاصل کر گھدا ہے جیڑھے لوگ 80 سال دی عمر وچ حاصل نہیں کر سڳدے۔ چاچا، کیویں؟ ذرا ساکوں ݙساؤ، اساں اپݨے پلے ٻدھوں۔ بھتریجا، ڳالھ پتہ کے پئی، وال ویندے نی جھڑدے، ٹھیک ہے نا؟ نظر ساݙی تھی ڳئی ہے کمزور، گوݙے گٹے کنجوں مکائی بیٹھے تے شے جتھے رکھداں، ویندا بھل نہیں۔ ہاں۔ واہ چاچا بھولو واہ، کمال کر ݙتی تساں۔ اے پتر ڈھولو۔